صاحب الدابة. الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك وعلى آله وصحبه أجمعين. نزرج تنش مرحب. إن شاء الله نواصل درس الكتاب. نواصل درس الكتاب الجامع الشبهة المميعة ودحضها للشيخ الدكتور حسين السلتي حفظه الله. ولقد وصلنا إلى النقط 19 أسرازتنا نتب لنا لنا 19 نتب ومن شبهة المميعة كمميعوش شبهة مامتاچاوچ ውስጥ ሙመያዎች ከሚያምታቱባቸው ከሚያጭበረብሩባቸው ማጭበርበሪያዎች ውስጥ في الثناء በثناء ዙሪያ በውዳሴ ዙሪያ በማመጎስ ዙሪያ ላይ على أهل البدع የቢድዓ ባለቤትን ማወደስ የቢድዓ ባለቤትን ثناء በማድረግ ዙሪያ ላይ ምን ይላሉ? ثناء على أهل البدع የቢድዓ ባለቤቶችን በጥሩ ማንሳት በመልካም ማንሳት ከሱና አያስወጣም። ምክንያቱም ደሊላችን ማስረጃችን ብለው ይሄንን ያመጣሉ። ምን ይላሉ? አን الإمام አህመድ የቢድዓ ባለቤትን ማወደስ ማመኳሸት ከፍ ማድረግ ያኒ ይሄ ከሱና ያስወጣል እና የቢድዓ ባለቤቶችን ማወደስ ኪታቦቻቸውን ይሄን ጽፈዋል፣ እንዲህ አድርገዋል፣ እንዲህ ናቸው ይሄን ሰርተዋል ማለት የቢድዓ ባለቤቶችን ተዝኪያ ማድረግ ከሱና አያወጣም የሚሉ ሰዎች አሉ ይላሉ እና ኸድር እና ኢልያስ ምን ይላሉ? ማስረጃ ምን ያመጣሉ? ማጭበርበሪያ ማስረጃ ሳይሆን ማጭበርበሪያ ያመጣሉ። ምን ይላሉ? أن الإمام أحمد إمام أحمد أثنى على عبد الرحمن ابن صالح الأزدي الرافضي ይህንን ሰውዬ ያወድሱታል የሚል ነው። ይህንን ራፊዲ የሆነ ሰው ያወድሱታል፣ ያመኳሹታል፣ በጥሩ ያነሱታል የሚል ብዥታዎችን ማጭበርበሪያዎችን ያመጣሉ ማለት ነው። ስለዚህ ኢማሙ አህመድ ይህንን ሰውዬ አወድሰውታል። አለ ዓብድራህማን ኢብኑ ሷሊህ አልአዝዲ አራፊዲ ሺዒ ነው። ቁልቱ ሸይኽ ምን ይላሉ? ነዓም ሊመጣ ነው። ቁልቱ ለው አثنى أحد من أهل السنة አንድ ከአህሉ ሱና ወልጀማዓዎች አንዱ ቢያወድስ على رافضيين عندنا رافضي ቢያወድስ مثلا ለምሳሌ ያክል ነው። ሌላ ቢሆን ቀደርይ ሊሆን ይችላል፣ ጀህምይ ሊሆን ይችላል፣ አሽዓሪ ሊሆን ይችላል፣ ሱሩሪ ሊሆን ይችላል። ለምሳሌ ነው لو أثنى أحد من أهل السنة على رافضي مثلا ለምሳሌ ነው ራፊዲ ያልነው እንጂ ሱሩሪ ሊሆን ይችላል፣ ሙመይዓ ሊሆን ይችላል። فلا يخرج من السنة ይላሉ፣ ከሱና አይወጣም ይላሉ። ወላ ينبغي أن نختلف ልንለያይ ልንጋጭ አይገባም ይላሉ። لأجل هذا الرافضي ለዚህ ራፊዲ ለዚህ ሱሩሪ ብለን ልንለያይ ልንጋጭ አይገባም ይላሉ። ለምን? لأن السلف لم يختلفوا مع الإمام أحمد إمام أحمد قال مج تقارنوا مج تطالوا مج تጨቃጨቁ في ثنائه على الرافضي عبد الرحمن بن صالح الأزدي شيعي ነው። እርሱን አወድሰውታል፣ አመኳሽተውታል። ከሌሎቹ ጋር አልተጣሉም። ኢማሙ አህመድ ራፊዳዎችን ሺዓዎችን አወድሰዋል ተብሎ وهذا ما يدندن حوله المميعة ሙመይዓዎች የሚያነበንቡበት በዚህ ዙሪያ ላይ ሙመይዓዎች በዚህ ዙሪያ ላይ ነው እንግዲህ የሚያነበንቡት የሚያወሩት የሚለፈልፉት። وهذا ما يدندن የሚያወሩት የሚለፈልፉት በዚህ ዙሪያ ላይ ነው። حول هذا
نعم ራፊዳዎች እንደፈለጉ የሚያወሩት እንደፈለጉ ያኒ የሚሾካሾኩት የሚያነበንቡት በዚህ ዙሪያ ላይ ነው። አህሉ ሱነቲ ወልጀማዓ አህሉ ሱና ወልጀማዓዎች የዱሩነ መዓ ደሊል ይሄ ነው። አህሉ ሱና ወልጀማዓዎች የሚሽከረከሩት ከማስረጃ ጋር ነው የሚሄዱት። ማስረጃ ነው የሚነዳቸው። ፈሃል ሚን ጀርሒ አብድራህማን አሕመድ ብኑ ሐንበል ሰናእ ሲያረጉ አብድራህማን ብኑ ሷሊህ አልአዝዲ ፈሃል ሚን ጀርሒ አብድራህማን አብድራህማን ላይ የተደረገው ጀርሕ ሃዛ መዐሁ ሁጀቱን አም ላ ማስረጃ አለው ወይስ የለውም ነው። ይሄ ነው የሚታየው። የኢማሙ አሕመድ ሰና ማን ነው ጀርሓቸው እሳቸው ሰና አድርገዋቸዋል። በረፍድ የታሙበት ማስረጃ አለው የለውም? ይሄ ነው የሚያሳስባቸው እነሱ አህሉ ሱና ወልጀማዓዎች። ይሄ ነው ሃዛ መዐሁ ሁጃ አም ላ አብድራህማን ብኑ ሷሊህ አልአዝዲይን ጀርሕ ያደረጉ ሰዎች ከእነርሱ ጋር ማስረጃ አላቸው ወይስ የላቸውም? ይሄ ነው። ኢዛ ሰበተ አልጀርሑ አልቃዲሕ ሊያስተች የሚችል ጀርሕ ውግዘት ከተረጋገጠ يأخذون به أهل السنة والجماعة يزوتال يتبقى ألك فلا يلتفيتون إلى قول الإمام أحمد وده إمام أحمد نقر زور بلو يايوتم ولا إلى غيره ولا إلى ما يزور لمن لأن من عالم ياوك وكأتي عنه سو ياوك سو حجة ما سجن بالاوك على من لم يعلم بالاوك سولا يميوك ما سجن سلونه فالإمام أحمد معذور إمام أحمد معذور ناتشو خفي عليه أمر هذا الرافدي يزي رافدي هنيتا تدبك أباتشو انجي يعني خفي عليه أمر هذا الرافدي عارفه غيره كإمام أحمد وجعله تاوكوت إمام أحمد لا وكوت من نقاد الحديث يا حديث عن تاريوش يا حديث بالموياوش وهذا له نظائر يرمو ليلا بيتيوش مالوت يزي بيتي الله يزي أمساياوش مالوت يزي أمسايا بزونو في كتب التراجم سلا عندان سلا رواتوش هو التاريخ سلا رواتوش هنيتا ميقلسو كتابوش لاي بيتي الله أمسايا الله كما تقدم أسلفنا وإذا رجعنا ملس بلن بالناي وإذا رجعنا إلى كتب التراجم ودا تراجم كتابوش ملس بلن ودا كتب التراجم تملسا بالناي يتراجم كتابوش عالو ملس بلن وهم عندنا تملسا بالناي اتشو لو رجعنا إلى كتب التراجم وده كتب التراجم ملس بلن بنا يلالو فنجدوا يحيى بن معين يحيى بن معين እናገኛቸዋለን قد وثق عبد الرحمن ابن صالح اصلا عبد الرحمن ابن صالح ታማኝ ነው ብለውታል عبد الرحمن ابن صالح ታማኝ ነው የሚል ثنا አላቸው ማለት ነው አወድ ሰውታ يحيى بن معين قد وثق عبد الرحمن ابن صالح وقال شيعي بلوتال جن ثقة نو حديث لا نو جن شيعي بلوتال وقال شيعي قد وثق عبد الرحمن ابن صالح توثيق على الرجب على يحيى وقال شيعي نجرجن لأن يخر من السماء كسماي مودك كسماي تمزقزق ومودك ودمرت أحب إليه نجرجن ودرس بتعام يتشاهد يتوددنه من أن يكذب في نصف حرف يعني تنفيدل جماش كما واشد كسماي تمزقزق ومودك الشارع እንግዲህ ሐዲስ ላይ አይዋሽም ማለት ነው ሺዓ ነው ግን ውሸት የሚባል ነገር አያውቅም አጥንቶታል ሰውየው
ሺዓ ነው። ግን የአንዲትን ፊደል ግማሽ ከመጨመር ከማዋሸት ከሰማይ ላይ ተምዘግዝጎ መሬት ላይ ቢወድቅ ይመርጣል ይሄ ሰውዬ። أحب إليه من أن يكذب في نصف حرف. وقال البغوي سمعت عبد الرحمن بن صالح يقول عندهم كزهم يعتدون مالو أفضل هذه الأمة يزي أمة بلاجو يا نبي أمة بلاج ميبالو تعلقوا بعد نبيها كنبي وهلا أبو بكر وعمر. قري سنة أمال أنت نمال مالته. وقال أبو داود ألف كتابا كتاب صفوان لالو أبو داود دمو قري ويقول لا تشوم أوقات تلاي. وقال أبو داود عنده أخبر منه أبو داود منالو ألف كتاب الزجاج الله في مثالب الصحابة في معايب الصحابة የሶሃቦቹ ነውር የሚያነውር ሶሃቦችን የሚያወግዝ ሶሃባን የሚተች ረጁሉ ሱኢን አሉሳቸው ደግሞ መጥፎ ሰው ነው ክፉ ሰው ነው ብለው ደግሞ እሳቸው መቱት። وقال ابن عدي وعبد الرحمن بن صالح معروف نالو የታወቀ ነው في الكوفيين لم يذكر بالضعف في الحديث أحاديث لاي سلا ضعف التورم أي وسابتم حديث لاي ضعيف نو التبالم ولا تهم فيه أحاديث لاي بجماري بمنامن التترترم إلا أنه كان محترق نجرجن يتقاتل سو نبر بشعة برافضة يندد محترق فيما كان فيه من التشيع بعلبت الشيعاوي أملك أكتو لاي يتقاتل يندد شيعة نبار لالو فتلخص انجدي چمك وطالن تچمقلن يعني تلخص وطا لኛ አገኘን ጭምቅ ሐሳብ አገኘን مما تقدم አሁን ካሳለፍናቸው ان عبد الرحمن بن صالح ثقة في الحديث ይሄንን እንጨምቃለን ሐዲስ ላይ ታማኝ ነው የሚል ነገር እንጨምቃለን ሐዲስ ላይ ታማኝ ነው عند احمد ከአህመድና وابن معين كهولته كيحيى بن معين زند ونقل عنه البغوي إمام البغوي دمو نقلوال وسدوال من أفضل هذه الأمة يميل نقلوا بتال بلوال يالون كزي أمة بلاجو بعد نبيها أبو بكر وعمر يميل مساجهم نقلوال والرافضوت دمو يكفرون الشيخين أبو بكر صديقنا عمر دمو يكفر الرافضوت كما هو معروف كما هو معروف ليه عندما يتاوقوا. وأما أبو داود من أي حكم سطو عنده زيادة علم تجماري أوقات له مالتنا أبو داود كهولم بلاي وهو أن عبد الرحمن بن صالح السجو هذا رجل سوء بلون كفو سونه لمن لأنه ألف كتاب صفوال هلونم ليرتاچو في مثالب الصحابة صحابوچن بما نور صحابوچن بماوغز وأبو داود صاحب السنن سنن أبي داود يتوقع خالف شيخه الإمام أحمد إمام أحمد درسانه شيخاتشون إمام أحمد انبيالو دليل قرنوا أمير في حال عبد الرحمن بعبد الرحمن قداي بعبد الرحمن هنيتا لي خلفوش وهذا منهاج السلفين يسلفوش أكيد حق قارنو كدليل قارنو مش كركرت وهذا هو منهاج السلف لأن الجميع مكنياتهم ሁላቸውም ሰለፎቻችን ሁሎቻቸው يناشدون الحق حق ነው የሚያስተዋውቁት حق ነው የሚያውጁት والحجة والبرهان ማስረጃን دليልን ፍንትው ያሉ دليل ማስረጃዎችን ነው የሚያስተዋውቁት ለትبع الهوى ስሜትን ልቦለድን መከተል አይደለም ولا يتعصبون ጭፍን ወገንተኝነት አልነበራቸውም ለማንም ሰው لأحد ولو ثبت عند الإمام أحمد وابن معين كإمام أحمد إنك ابن معين زند بالرقاقت تأليفه هي كتاب في مثالب الصحابة الصحابوچون نور صحابوچون بمتجت مصحفون بياوق نورو وذمه صحابوچن ماوغزون لهم لما وثقه اصلا كسر مسرته ثقة አያደርጉትም ነበር ታማኝ ነው አይሉም ነበር وعبد الرحمن هذا عبد الرحمن بن صالح هنا يازنو ليس له رواية في كتب الستة أصلا
كتب الستة لا أصلا رواية لهم إذا أرزق ولتم روى له النسائي حديثا واحد النسائي بيتش عنده حديث زق ولتم في كتاب الخصائص خصائص النبي صلى الله عليه وسلم الزالاي بيتش أبو داود عنده حديث زق ولتم رجع أصلا كتب الستة وستيلم يميل نو ليك نو نشمر يبقى نعم نسائي روى له النسائي كنان حديثا واحدا نسائي نجد في كتاب الخصائص عند كتاب صفة ولتال كم مرحبا 20 ومن شبهات المميعة كمميعة وشبهة ماش بربريا مامتاچا ውስጥ ከሚያጭበረብሩባቸው ማጭበርበሪያዎቻቸው ውስጥ ሙመያዎች አቅላጮች አውዳሚዎች ፊተና አሁን በሰና ዙሪያ ላይ ሰና على اهل البدع ከሱና ያስወጣን በሚሉ ዙሪያ ላይ የቢድዓ ባለቤትን ማወደስ ማመኳሸት እነሱን ከፍ ከፍ ማድረግ ምንም ነገር ከሱና ያስወጣም ለሚለው በሰና ዙሪያ ላይ የሚያመጡት ማጭበርበሪያ أن الإمام أحمد أهون ميلالو إمام أحمد يلالو لما يوقسوا بتاعهم يمتطت أثنى على إبراهيم ابن طهمان بإبراهيم ابن طهمان لي ثناء درجال عود سوتال وهو مرجئ إبراهيم ابن طهمان طبطال بالال مرجعانو يلالو مرجعانو قنستاتشو عود سوتال قال أبو زرعة عندي هالو كنت عند أحمد بن حنبل كأحمد بن حنبل قال بركن فذكر إبراهيم بن طهمان إبراهيم تنسى وكان متكئا تدقفوا هنا نقول ثنا الناس يقولون إمام أحمد تدقفوا نبر يتكمدوت من عل عمواچو كهمم يتنسى تدقفوا تكمدوا فجلس سينسى قجالو يا غراچن سو ምንድነው ጭስ ሳይጭስ የትልልቅ ሰው ሰማይ አይነሳም እንደሚባል وقال لا ينبغي أن يذكر الصالحون صالحوች ሊወሱ አይገባም ፈዩተካ يعني ሌላ ሰው ተደግፎ ሊያዳምጥ ማለት እንደው ቀጥ ብሎ ትኩረት ሰጥቶ ማዳመጥ አለበት ይሉ ነው እሳቸው ሷሊሁን አወድሱት ሷሊሆች ሲነሱ መደገፍ አያስፈልግም ቀጥ ብሎ ራስን ቀጥ አድርገ በደንብ ትኩረት ሰጥተ ነው ማዳመጥ ያለበት የሚል ተጠቅመዋል አወድሰውታል ይሄን ያመጡታል قلت ይላሉ ሼኽ وهذا كسابق እንዳለፈው ነው እንዳሳለፍነው ነው አሉ فإن إبراهيم بن طهمان وثقه غير واحد كعند أئمة بلاي توثيق አድርገውታል ታማኝነቱን አረጋግጠውለታል وهو صادق اللهجة እውነተኛ በወሬው እውነትን የሚያወራ ማይዋሽ صادق الكلام በንግግር እውነተኛ ንግግር የሚናገር في الحديث حديث ላይ صادق اللهجة في الحديث حديث لا سوارا ونتنيا سونه ولم يكن من دعاة المرجع ودا إرجاع كميترو دعاتو سباكيوچم አልነበረም حتى يتوزند لنتوبت زند حديثه للتوزند اصلا ودا إرجاع كميسبكو كميطارو سباكيوچ አልነበረም حديثه لنتوزند አሉ بل رجعم ተብሏል الى السنه እንዳውም ወደ ሱና ተመልሷል فالمميعات مميعوج عليهم لعين الله لا خبرة لهم خبرة يلاچوم اصلا جهلاوچ ናቸው ዕውቀት የላቸውም بذلك لجهلهم ደንቆሮች ናቸው በሊድ ናቸው بهذا الفن በዚህ ፈን ላይ በዚህ ሞያ ላይ በሊዶች ጃሂሎች ደንቆሮች ናቸው اصلا የሚነሳ የላቸው وقال احمد كان مرجئا ብለውታል ኢማም አህመድ مرجئ ነበር شديدا على الجهمية ያውቁታል በጀህሚያዎች ላይ ግን ሰና ያረጉበት ለዚህ ነው ብርቱ ነበር ጀህሚያዎች ላይ ጨካኝ ነበር ኃይለኛ ነበር ያዋረዳቸው ነበር شديدا على الجهمية وقال الدارق አንደኛ ወደ ኢርጃ አይሰብክም በሁለተኛ ደረጃ ካለመስበኩም ጋር በኢርጃ ከመታማቱም ጋር ተወብቷልም እየተባለ شديد على الجهمية الجهمية وقال الدارقطني وغيره ሌሎችም ثقة بلوتان إبراهيم بن طهمان ثقة بلوتان إنما تكلموا فيه
للإرجاء ياوربت يتتشبت مكنيات يتتشبت مكنيات أصحاب الجرح والتعديل للإرجاء لمرجع النتنو وذكر الحاكم أنه رجع من ملسوا أنه ما رجعتوا الكافروش أن الإرجاع كإرجاع تملسوال وكان الإمام أحمد رحمه الله يروي عن المرجئ إمام أحمد كمرجع وشعر نبر إذا لم يكن داعيا ودا إرجاء ما يتأرك هون أو مخاصم ما يتشكاتشك ما يكراكر كون يهربت نبر فالمميع لا يفرقون ليتون لو آيايوم بين من وقع في البدعة بدعة لا يودك أنسونا ببدعة يتجمع لك أنسونا وهو ساكت ببدعة تجمع لك وزم يعني ترش زم وبين الداعي بمسبكو بميتارو مكاكل አይለዩም ኢላ ቢድዓቲ ወደ ቢድዓዎቻቸው የሚጣሩ ቢድዓዎቻቸውን የሚያበጃጁ አሉ ወያንሽሩ ቢድዓተው ቢድዓዎቻቸውን ቢድዓውን የሚረጭን የሚያሰራጭን ሰው እና ዝም ያለን አይለዩም ويدافع عنها ስለፈጠራት ቢድዓ ስላመጣት ቢድዓ የሚከላከል የሆነን ሰው ويبث الشبهات ማጭበርበራዎችን የሚያሰራጭ የሚበትን يبث የሚበትን የሚያሰራጭ ሹብሃዎችን ማምታቻዎችን ማጭበርበሪያዎችን ከልሙመይዓ ልክ እንደ ሀገራችን ሙመይዓዎች انظر تفاصيل اقوال اهل العلم የእውቀት ባለቤቶችን የንግግሮቻቸውን ዝርዝር ተመልከት في حكم روايه اهل البدع ما تجلال روايه اهل البدع كبدع ባለቤቶች ሐዲስን ማውራት የሚለውን የዑለማዎችን የንግግራቸውን ዝርዝር ማየት ትችላለህ ማንም ይባል ኪታብ ላይ ሸርሂ ኢለል الترمذي لابن رجب وغيره ለሌሎችም ማየት አቅም ያለው ሰው ሄዶ እዛ ላይ ማየት ይቻላል የሚል ነው ኢንሻአላህ نكتفي بهذا وصلى الله وسلم وبارك وعلى آله وصحبه أجمعين نعم نشوف نعم